ٽريڪٽر بند ڪر ڀائيجان. ڀائيجان ڪڍ هتان ٽريڪٽر. ڇو ڀاء؟ ڪڍ ٿريشر ڪڍ، هن چڪر مان نه ڇڏيندو آهيان ٺيڪ آ. پوئين چڪر تون منهنجي ابي کي ماري چڪو هين. مان توکي ڇڏيو هو، مان چيو ته ٺيڪ آ پاڙي جو مسئلو آ، هن چڪر ته ڪڍ هتان ٽريڪٽر. تنهنجي پيء کي مان ڪيئن ماريو ڪٿي ماريو بابا ڇا ٿيو اٿئي ڇتو ٿيو آهين ڇا؟ ٿريشر ڪڍ واپس. پوئين چڪر تو ٿريشر هنيو پوئين سيزن ۾ ٺيڪ آ. جيڪو به بوء دزي ويو ابي جي منهن تي پيو. ابي جو ساهه منهنجو مس مس مان ناڪيليون کڻي هڻي هڻي نلڪين سان هن کي سڄو ساهه ڪڍيو هومانس. هن چڪر ڪونه ڇڏيندو آهيان. او بند ڪر او ڊرائيور گاڏي بند ڪر بابا. کڻي کڻا ڀلا هلون ٿا. ڇا نه ادا ڪجهه نه کپي اسان کي ڇڏيس ٽريڪٽر نه ڇڏينداسين هل. بابا ڳالهه ٻڌ. ها. اڳئين چڪر تنهنجو پيء ته ڪجهه ڪونه ٿيو. هي سڄو ڳوٺ آ، هي سڄو هنن ۾ معنيٰ هي هوا وڃي ئي ڪندي صرف تنهنجو پيء مري ٿو. هر هڪڙو تنهنجو پيء مري ٿو هر سال. هوا ٻئي هنڌ وڃي ئي نٿو نه سڌو اسان جي گهر ڏي اچي ٿو نه. بابا ٻيا جي گهر آهن. بابا انهن جي مرضي آ اهي ڪن يا نه ڪن ڦڏو ٺيڪ آ اسان جو حق ٿو ٺهي. معنيٰ تون ڦڏو ڪندين. ڇا جو ڦڏو آ؟ مان چوان هن هارين کي وجهڻي ٿريشر تي. ٻوٽيون وڃي مري نڪري. چئو نه. چئو نه اڄ مان لاش هڪ ٻئي جو کڻندا ٿي ڇو؟ بابا تون هر سال هر سال ڏس ادا مان ٻانهون ٿو ٻڌائين. نه نه ٻڌ اهو تنهنجو هاڻي ڪمائڻ جو اهو طريقو ٿي ويو. معنيٰ مان بک ٿو مران. مرين ٿو بک ڪمائي ڪونه ٿو. مون کي تنهنجي ڪمائي ڪجهه به نه کپي ٺيڪ آ مان بک ڪونه ٿو مران ٿريشر ڪڍ هتان. ڪونه ڪڍندس ڇا ڪندين تون؟ ادا تون وڃي پوليس وٺي آ. وٺي ٿو اچان. تون پوليس وٺي آ. ڳالهه ٻڌ ٻي. تنهنجو روز روز هر سال اهڙو جهيڙو ساڳو جهيڙو روز هر سال تنهنجو پيء مري جان ڇٽي. ڇو مري ابا تنهنجو ابو مري ڇو منهنجو ابو ڇو مري. اسان چئون ٿا يا هي پاڙي وارا سڀني هنن هنيا آهن اسان چئون ٿا يا اسان جو پيء مري ٿو يا هيئن ٿو ٿئي روز روز هر سال تنهنجو پيء ته دسي جيڪي وائي تنهنجو پيء ڏي ٿو وڃي صرف. تون جڏهن به ٿريشر هڻندو آهين سڌو ئي سڌو منهنجي گهر ڏي ڇو منهن ڪندو آهين ان جو بوء جو. هوا جو رخ هميشه هن پاسي هوندو آهي نه. هوا جو. هن مهل هن مهل هوا جو رخ ڪاٿي آهي. بند ڪندي مان هيڏي هڻانس نه هوا ڪيئن هڻندو مان بابا ڏس نه هوا جو رخ ڪٿي به هجي يا کڻي طوفان جو رخ هجي پر مان پنهنجي گهر ڏي بوء جو جيڪو سو توتڙي هلائڻ نه ڏيندس ڳالهه آ سڌي ٺيڪ آ جهيڙو آ جهيڙو ڪنداسين فشري آ فشري ڪنداسين پوليس گهرائيندي پوليس گهرائيندي اڙي وات ڳاڙها ڇورا تون چپ ڪر بابا تون ڳالهه ٻڌ اڇي ڏاڙهي اٿئي. اڇي ڏاڙهي ڇا جي آ؟ دماغ خراب ٿيو اٿئي اڇي ڏاڙهي آ. ڪاري آ هاڻي ڪلر ڪرايو هئس ڇو؟ ڪلر ڪرايو هيس نه معنيٰ آهي اٿئي ته اڇي نه. ناهي اڇي هي هن مهل ڪاري آ ڇو؟ او ڪا ٽريڪٽر ڪڍ. ڳالهه ٻڌ هي ننڍڙن ٻارن کي وٺي ايندو هين ڇڏي نه وڃي پڙهن معنيٰ اهو هنن کي ائين سيکاريندو آ ته معنيٰ ڦڏو ائين ڪيو. تون تڪڙ ڪر ته. تون ڦڏو ائين ڪيو معنيٰ. هي ننڍڙا ٻار. هي ڇا هن جي عمر آهي هن مهل؟ پاچڪو صبح جو کائيندو هو، پاچڪو منجهند جو، پاچڪو رات جو. پيدا نه ڪيو نه بابا هنن سڀ اسان جي ڳاٽي ۾ هو ڇا؟ الله پيدا ٿو ڪري تون ٿو ڪرين ڇا ڀائيجان؟ ڪمايو نه بابا ڪمايو وڃي. ٽريڪٽر هلائي نه ڏيندس ڳالهه تي سڌي ڀلي تون دودي کي وٺي آ اگر دودو طاقتور آهي وڙهي ڏيکاري. ڪڏهن ٽريڪٽر اي ڪڏهن ڊرائيور. ڳالهه ٻڌ ڇڏ پوئتي سکيل گهٽ اٿئي. ٽائر هڻي نه وجهه معنيٰ مري نه پئين. نه اهو سکيل ته نه آهي ٽريڪٽر لعنتي ري. لهو پا بصر به ڪونه تون ۽ تنهنجو هي ڀاء ۽ تنهنجو پيء وري چون ٿا اسان ڪروڙ يا. هي نه ٺهندو ادا تون وڃ تون وڃ پوليس کي وٺي اچو هتي جهيڙو ٿي پيو آهي اسان. تون هر سال ڇا جي ڪري ڪندو آهين توکي ڇا کپي؟ مون کي ڪجهه به نه کپي ڀائيجان مان کي ڪا شيء نه کپي مان کي ٽريڪٽر کپڻ کپي هتان ڪڍيس ٽريڪٽر کي هل. ڪجهه ته طريقو هوندو. ڪجهه طريقو ڇا آهي هاڻي ڇا جو طريقو آهي هي هلي ئي ڪونه ٿو بٽئي بٽئي نڪتي ڪونهي ڇا جو طريقو ڪجهه ٻڌاء. معنيٰ توکي بٽئي کپي نه. مان ڇو بٽئي مان بک ٿو مران. ڇا کپئي؟ ڪجهه نه کپي مونکي ٽريڪٽر ڪڍ. ٻڌ هي ڀري ڏي ڀلا کڻي وڃ ڀلا ڪٽي نه وڃي گهر وڃي هي منهنجي جان ڇڏي هيڏي ڏس هر سال توکي مان ٿو نظر اچان. يار اهو جيڪو سنگت ۾ مجبور ڪندا آهيو نه هل ٺيڪ آ هي هٿ ڏرا. عزت وارو آهين معنيٰ ها نه. ڇا ڪيون سنگت ۾ توهان پاڙي ۾ مجبور ڪندا هل. اهو به مان کڻايانو. وٺ هل. کڻيس. اهو به مان کڻايانو. اري کڻا نه يار ڇو. ٽوپي ڇا پاتو اٿئي. مان ٽريڪٽر ڪڍائين. ڪڍ کڻائيس رت بري کڻا ته حد. نه پوندا هجو هاڻي تي. ڇو ڄميا هو ڦاٿا هو. ها. اهو وري ڪاڏي هي ڪاڏي ٿو کڻي. اري هن ۾ بٽائي وجهنداسين نه. پوء هوڏي گهر ڪجهه ڪونه اٿو يا گهر ۾.